گد انگہ تیار نہیں؟ نوں گد تیار کہ گپا، سے ماہ ترا گد ما داتا۔ من دگہ نزانی، ہمے جمعہ تیار، جمعہ ما کائیں، گد رندا ترا حال داتا ما ہوں۔ اما۔ جمعہ ما لازم کائیں۔ اما۔ ہاں چی؟ لاپ درد دائیں۔ لاپ درد دائیں؟ ہاں۔ لاپ رچی ہو؟ ہاں۔ کم پتی ناپا کپتا۔ ناپا؟ نہ، اے وڑ ناپا وک کپی بر تو، اے ماس سیٹ کنے برے، آ ماس سیٹ کنے بر، پسل سیٹ کنے، اے وڑ ناپا تو وک کپی۔ ہم ناپا کپتا۔ پک پک ناپا کپتا ہو۔ ہاں۔ ہاں۔ شلوار ہو میں نے کم بتائیں۔ ہاں شہناز۔ اے نمونہ کم باوش ناپا کپتا۔ ادا اتکگاں۔ ادا نہ ایں۔ ادا اتکگاں، ادا چو اتکگاں۔ ادا اوں نہ ایں۔ ما ادا دور کو۔ ادا نہ ایں۔ کجا ایں؟ کجا ایں؟ ادا نہ ایں۔ ادا نہ کجیں؟ کجا شو؟ بچہ نمونہ تو چے پٹگا ئے؟ ادا نہ ایں۔ تراشی، تو چے پٹے؟ ناپگا۔ وضو۔ ہاں۔ نہ، چیا پٹگا ئے؟ ناپگ گارے۔ کئی ناپگ؟ منی۔ تئی ناپگ گارے کپتا؟ ہاں۔ نہ شر۔ ناپگ دنیگا کپی؟ ہاں، ناپگ نہ کپی۔ ترا کیا گوشت ناپگ کپی؟ نو اما گوتی ناپگ کپتم چارگاں تی۔ تئی ماتا گوشت تئی ناپگ کپی، گڑا تئی بلکہ کپی دگرے مان نیست۔ ناپگ کپی بنا۔ او در گیج، بدر گیج۔ کپتا مشین گندے تو مندا۔ ادا ملیب کتا۔ وشی وشی ویڈیو چارگ لوٹے، نظرآباد، توجی نظرآباد ءِ یوٹیوب چینل ءَ بچارے، منتوار۔ اے، تئی شلوار میں تو کمبل۔ اے، تئی ناپا پک پک ناپا کپتا۔ ناپا کپتا۔ پک ناپگیں۔ سب رند گرائیں، صبر کن۔ ہاں، پدا اوشی۔